ڏوڪري کان خبر شامل ڪيون پيا رحيم بخش ابڙو جي رپورٽ مطابق ڏوڪري لڳي موهن جو دڙو ڀرسان رئيس ڪينال ۾ پاڻي جي کوٽ خلاف ڳوٺ سيهڙ اسٽيشن جي آبادگارن آفتاب احمد چانڊيو، امجد سرگاڻي، فقير فياض جوڻيجو جي اڳواڻي ۾ نٽهڻ اس ۾ ٻن ڪلاڪن تائين ڌرڻو هنيو ويو. ايريگيشن جي لاپرواهي سبب اسان کي پاڻي نه ٿو ڏنو وڃي، اسان جو ساريالو ٻيجارو پوکجي ناهي سگهيو، بنا دير پاڻي ڏنو وڃي جيئن اسان سارين جي پوکائي شروع ڪري سگهون. پاڻي تي قبضو نامنظور، پاڻي تي ڌاڙو نامنظور، پاڻي تي ڌاڙو نامنظور، ايريگيشن کاتي تي لعنت، ايريگيشن کاتي تي لعنت، ارسا تي لعنت، ڪرپٽ حڪمرانن تي لعنت، سنڌ جي حڪمرانن تي لعنت. بس. پاڻي ناهي ڇو ڀلا. ڪربلا ڪربلا. پاڻي ناهي ڇو ڀلا. ڪربلا ڪربلا. سائين تون چئو پاڻي ناهي ڇو ڀلا. پاڻي ناهي ڇو ڀلا. ڪربلا ڪربلا. پاڻي ناهي ڇو ڀلا. ڪربلا ڪربلا. پاڻي ڏيو پاڻي ڏيو. نعرا ٿا ٻڌاؤ ته اسان کي خبر ڪنهن شيء جي.